اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میں تکنے ہو اپنا پسندیدہ چینل شان پٹھوار چینل۔ اج اپنے گرائیں وچ آں، ملہ نیاں جیڑیاں کنکاں، کچھ چیک پہ کرنے آں، کنکاں کیہا جیاں، ماڑیاں نی یا چنگیاں۔ سپرے وی کنکاں وچ ہوئی، لیکن کچھ کنکاں نا جم بہوں ماڑا ہے، کچھ کنکاں بارشاں نال چنگیاں ہو گئیاں۔ تساں کی کانسی آلیاں کنکاں چیک کرانے آں۔ اساں نال ہی رہے چینل تساں نا اپنا۔ ہن اچھو اساں نال تساں کی کنکاں چیک کرانے آں۔ ہاں، کئیاں بندیاں تک نو حالے رہیاں کونی اتھے، ملے وچ باڑیاں خالی وی پئیاں وچ۔ اے جس کی اساں بیٹھ آخنے آں نا، او وی پئیاں۔ اے تک مالا ڈنگرا ہے، مالا ڈنگرا چونڈی اس پاسوں، اے تک مال ڈنگر پینا رہنا۔ دھیان لوک کونی کرنے، مال ڈنگر آننے، لیکن نال جیڑے بندے ہونے نا، او اس طرح کرنے۔ ماڑا ہی حال ہے جی، ملے آلیاں کنکاں نا وی ایڈیاں چنگیاں کوئی نہیں۔ کئیاں بندیاں تک بسا وی، کئیاں حالے بوئیاں کوئی نہیں، تک پئیاں نے، اس طرح بنجر بنیا۔ تے جنہاں بوئیاں نے انہاں نیاں کچھ چنگیاں نے وچ کنکاں، تے کچھ جیاں ماڑیاں۔ اے تاں کوئی ککری بہوں ماڑا حال کیتا، کنڈے، ککری ہر پاسے نا برا حال ہویا، کانسی نی کوئی حالت نہیں رہی۔ ہاں جی۔